روز بخیر بیننده‌های عزیزی آزادی، امیدوارم خوب و سلامت هستید و چون همیشه امروز نیز در این وقت و ساعت برنامه نویدی بомдодии رو تماشا دارید. سروینازی روح‌الله هستم تا 10 دقیقه دیگر با شما و برایتان از خبر و گزارش‌های تازه تاجیکستان و جهان خواهم گفت. امروز 31 مارت است، ساعت در دوشنبه 11. نخست سرخط مهمترین خبرهای روز. مقامات وعده رهایی دادند. ملاقات پسرش با ایزات امون در دوشنبه. سفارت گفت همه میتوانند به روسیه سفر کنند. نیروهای امنیتی افغانستان گفتند که давлатбеки тоҷикиро کشتند. پسر ایزات امون یک حامی حقوق مهاجران با پدرش نیم ساعت ملاقات کرده است و فعلا وضع سلامتی او را خوب ارزیابی می‌کند. محمد یوسف خولوف در صحبت با رادیوی آزادی گفت ملاقات روز 30 مارت در بازداشتگاه موقتی وزارت کارهای داخلی تاجیکستان واقع در ناحیه فردوسی پایتخت صورت گرفت. با اطلاع رسمی ایزات امون روز 27 مارت از روسیه اخراج و در دوشنبه با گمان قلابی دستگیر شده است. نزدیکانش 3 روز اخیر میگفتند جای نگهداری او را در دوشنبه نمیدانند. یک منبع رادیوی آزادی روز 29 مارت خبر داد که او در اداره مبارزه با جنایت‌های سازمان یافته وزارت کارهای داخلی است. محمد یوسف خولوف میگوید روز سه‌شنبه و بعد از مراجعت‌های با تکرار با او اجازه دادند با پدرش صحبت کند. وی به رادیوی آزادی گفت مقامات وعده دادند پدرش روزهای نزدیک آزاد خواهد شد. ایزات امونی 48 ساله یکی از حامیان حقوق شناخته تاجیک و رئیس مرکز تاجیکان در مسکو سیاست‌های حکومت تاجیکستان از جمله در مسئله مهاجرت و ایجاد محدودیت‌های بیان و عقیده را تنقید می‌کرد. جانبدارانش روز 25 مارت از ناپدید شدن او خبر دادند. در یک نواری از قبل ثبت شده ایزات امون ادعا کرده است که دست کم نیم سال تحت تعقیب قرار داشت و افزوده است که او را با فرمایش مقامات تاجیکستان به دوشنبه می‌فرستند. او در ادامه صحبت ویدیویی که شام 25 مارت در یوتیوب گذاشته شده است گفته است از سال 1996 شهروندی روسیه را دارد ولی چند روز پیش شناسنامه او را به اعتبار اعلام کردند. مقامات روسیه تاکنون چند نفر از تاجیکان با نفوذ را در روسیه بازداشت و از حق شهروندی محروم کرده و به تاجیکستان فرستادند. سفارت روسیه در تاجیکستان رسما در صفحه خود در فیسبوک ترتیب و قاعده‌های سفر پس از برقرار شدن پروازهای دائمی بین این دو کشور را شرح داده است. نمایندگی دیپلماتی این کشور گفته است که اکنون همه شهروندان تاجیکستان می‌توانند به روسیه سفر کنند. سفارت با سوال‌هایی که بیشتر از جانب شهروندان در این مورد داده می‌شوند مفصل پاسخ داده است. از جمله در مورد دانشجویان هم با خطرهای دائمی به روسیه گفته است آنها نیز می‌توانند بدون مشکل سفر کنند. در همین حال وزارت معارف و علم روسیه ترتیب مخصوص ورود دانشجویان خارجی از جمله دانشجویان تاجیکستان را به روسیه جاری کرده است. طبق ترتیب دانشجویان تاجیک نه دیرتر از 10 روز با پوچت الکترونی باید مؤسسه تعلیمی را از صحنه ورود به روسیه آگاه سازند. با جز گذشتن از تست نه دیرتر از 3 روز تا رسیدن به روسیه دانشجویان تاجیک در مدت 72 ساعت پس از ورود به قلمرو روسیه باید باز PCR تست ایلوگی سپارند. تا گرفتن نتیجه های این تست دانشجویان باید در مکان اقامت رجای گوشه‌نشینی یا کرانتین را رعایت نمایند. در دوره گوشه‌نشینی تعلیم در شکل فاصله‌ای می‌گذرد. شخصانی که از تست تکراری نمی‌گذرند به تحصیل روزانه راه داده نمی‌شوند. سبب جاری شدن ترتیبات جداگانه برای دانشجویان با نظر داشت طلبات بی‌خطری سانیتری اپیدمیولوژی گرفته شده است. مقامات ناحیه باباجان غفوروف قسمی از راه‌های نقلیات گذر به کوچه‌های ساکنان دهاتی هممرز با قرغیزستان را باز کردند. گذرگاه‌ها را سال گذشته با هدف پیشگیری از روایی مردم و همین طور جلوگیری از گسترش بیماری کرونا ویروس بسته بودند. همکاری ما فرزان محمدی از برداشتن مانعه و پوشیدن خندق‌ها و گشودن گذرگاه‌های مرزی گزارش آماده کرده است که حالا همراه می‌بینیم. رادیوی آزادی 2 هفته پیش از محل مرزی جماعت خستیورز و دهه ارقه گزارش تهیه کرده بود که ساکنان دو دهه در سرحد تاجیکستان و قرغیزستان خواهان برداشتن مانعه و پوشیدن خندق‌ها و گشادن گذرگاه‌های مرزی بودند. تاجیکان میگویند پس از نشر گزارش چند از خندق‌ها را پوشیدند و کوچه‌های ساکنان خستیورز را گشادند.
یه مرا آدم ها سهرا و زمینش برفته میداد یک بیزنس اکنامش گزش اکنامش نفس و ری پایین کتی میری قداق ماشینا بتون دبدل شده برفت بودیم همین سعادتا و کلان ناشان با امده گفته بودیم که همین رهایی کشایتان همین ما عذاب کشتاسیم اکون کنتربنده و ها راهش که ما پیاده گرده راه ما که گفته گپ زدگی بودیم دیده میبرایم گفته هیچ حل نشدگی بود رحمت شما شادی. ولی پوشاندن چقوری ها هنوز هم معنی آغاز روایی به مشکلی ساکنان مرزی به خاک همدیگر را ندارد. هنوز هم در دو جانب راه سربازان دو کشور می ایستند و نمیگذارند که نقلیات به اجازه وارد محل همدیگر شوند. پیش از بیماری همگیر جانب‌ها تا حدود معین روایی بی‌ممانعت را داشتند. ساکنان قرقیزتبار در صحبت قبلی گفته بودند در یک سال آخر داد و گریخت بین همسایه‌ها به شدت کم شد و آنها را با مشکل زیاد روبرو کرد. تاجیکستان 90% بنزین را از ما میگیرد و اکثرا از همین ناحیه لیلک میگذارد. ما از آنها خوراکواری میخریم که خیلی ارزان است. 80% اهالی ما کمبغل هستند و از نرخ بلند خوراکواری اذیت میکشند. جماعت خستیورز و آوچقلچه ناحیه باباجان غفوروف با ناحیه لیلک قرقیزستان بیش از 40 کیلومتر سرحد دارد و از 34 چقوری که در این راه ها کافته بودند ظاهرا همه‌اش را نپوشیدند. تاجیکستان و قرقیزستان 976 کیلومتر مرز دارند ولی تاکنون بیشتر از 504 کیلومتر آن معین و علامت گذاری شده است. از بس که خط مرز از بین روستا و راه و حولی مردم می‌گذرد، دو طرف با گذشت سالها نتوانستند سر منطقه های بحث برانگیز به موافقه برسند و خط یگانه بکشند. فرزان محمدی، رادیو آزادی، ناحیه باباجان غفوروف. раёсати умумии амниятии миллии Афғонистон хабар дод ки дар вилояти Пактико як узви ба гуфтаи Мақомот барҷастаи Алқоидаро куштаанд. Нерӯҳои амниятии Афғонистон рӯзи 30 март дар эъломияи аз ӯ Давлатбеки Тоҷикӣ машҳур бо лақаби Абдулмуҳаммади Тоҷикӣ ном бурданд. маълум нест ӯ шаҳрванди Тоҷикистон аст ва ё лақаби Тоҷикиро ба худ гирифтааст. Мақомоти Тоҷикистон ҳанӯз дар ин замина шарҳ надоданд, аммо дар гузашта ҳузури чанде аз зодагони кишварро дар он сӯи омму тасдиқ карда буданд. Нерӯҳои амниятии Афғонистон дар эъломия гуфтанд Давлатбеки Тоҷикӣ узви барҷастаи шабакаи Алқоида дар шибҳақораи Ҳинд буд. ҳамроҳ бо ӯ ҳазраталӣ машҳур ба ҳамза муҳоҷир бошандаи аслии Вазиристон ва фармондеҳи гурӯҳи Толибон низ кушта шудааст. Ба иттилои расмӣ онҳо масъулияти таҷҳиз ва таҳмили гурӯҳи Толибонро ба уҳда дошта дар иқдоми охирин тарҳи ҳамлаҳои густурдаи баҳориро мекашиданд. Мақомоти Тоҷикистону Афғонистон ҳузури ҷангҷӯёни тоҷикро дар он сӯи омму рад намекунанд. охири соли гузашта навори лаҳзаҳои қатли низомиёни афғонистонӣ ба дасти афроде ки бо шеваи тоҷикӣ суҳбат мекунанд нашру паҳн шуд ва нигарониҳоро ба бор овард. Мақомоти Тоҷикистону Афғонистон ба ин назаранд ки ҷангҷӯёни тоҷик аз гурӯҳи Ансоруллоҳ ҳастанд ва зери назари гурӯҳи Толибон дар шимоли Афғонистон меҷанганд. маъмурони наҷот дар шаҳри Хуҷанд аз худкушии як ноболиғ пешгирӣ карданд. ба иттилои кумитаи ҳолатҳои фавқулода духтари 15-сола рӯзи 29 март худро ба дарёи Сир афканда мехост риштаи ҳаёти худро барканад. наҷотдиҳандаҳо тавонистанд ноболиғро аз дарё берун оварда то расидани мошини ёрии таъҷилӣ ба ӯ кӯмаки аввалии тиббӣ расонанд. баъдан духтарро ба бемористон бурданд. масъулони кумита гуфтанд сабаби қасд ба ҷони худ кардани наврас ҳанӯз маълум нест. тафтишот дар ин замина идома дорад. дар зимн тӯли ҳафтаҳои охир бори чандум аст ки шоҳидон ва ё имдодгарон дар минтақаҳои гуногуни Тоҷикистон духтаронеро ки бо ҳадафи худкушӣ худро ба дарё мепартоянд наҷот медиҳанд. бонки миллии Тоҷикистон арзиши сомониро дар баробари асъори хориҷӣ барои имрӯз 31 март ин гуна таъин кардааст. шумо барномаи навиди бомдодиро тамошо кардед. матлабҳои аз ин ҳам бештари моро метавонед дар вебсайти радиои озодӣ ва ҳам саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ пайгирӣ кунед. бо мо буданро фаромӯш накунед.
то суҳбати дигар хайр.